یعنی نبینم که سمرگونو وقفه الکون دانامتی یکیناً شهر باگل او کانگود آزان او اندون واپس نما بسون خدمت تی یکیناً خوشی مرک ننی را وقتا نبینم که ننی یاد تخیره او ننتون علاوال کیره مجلس تبارا و چیت کیره او یکیناً باز بلوی تسی دام که انی نبینم که ننی مجلسی غورت بینیره اراکداس کویتانا زیبا اینگا شارتی بسنو افتی بخیرت پاوا اور اراکداس ریڈیو تے تینا ٹیون کرینو چلتے نے فیم اشتا دو اشتا تو افتی پاو کی یوٹ نمار جی منظور کیا زی اور نم بننگا ٹیوری براوی مجلسی ارین بنو کا مننگ کی برو کا وقت اراتو اس اس کا تقریبا کنادا مجلس مننگ کپ گڑا سکاریم تا وجغان ای کرے مچٹ سخت مننگ ٹیوٹک اندا خاطران دا پان کے دا گڈی کو مجلس مروے وا اراتو یا تو یا کنیم تو ان گڈ ولا نو خدمت تا حاضر مرونک جوانو ساتری اس مس جوانو وقت اس گدرنگا انشاءاللہ رات چھما کاریم کے زندنا ایسر مرے تو ولا واپس نو خدمت تر ضرور حاضر مرے نے تو ارا بندہ کدا سے ٹیون کرے نو ریڈیو چلتن ایف ایم 88 ہفتے اندا پان کی بس چلتن ایف ایم 88 بن سائم بو زیبائیں گا رنگا اندا کان پیش مرے رہے یقیناً انہیں نے بنو کا موبائل آتا اتمنگ اٹھی ہے اور خاص کر کھلاوا آتا اتمنگ اٹھی ہے اور دیر دیر یاد تھی خکا مالو داگلا مسکہ کنی انتے خننگ پیسے اوراغا بفیس دستو اندہ پائی کی خاننے نیتون تو موبائل مس کنا نمبرم موبائل نا نیتون اس والدانم کنی یاد کتا ویس والدانم ہی ناوستانی ناٹ تو اسے نیمہ غانورین مخلوق تا مگلہ شونیک پین زیاد مسنو دوست اس اگر پائک پائے یرا مرہ سوٹے اگر نی اوراغا برو سوسم تو کنی یا ٹیلفون اس کرو سوسی پیش تماتو لاغان داس توی تینے ڈکنگ ہم کپا رہے اور یقیناً داسا کرے امو وقت ہم بسنے کی کس تینے ڈکنگ کپا مجلس اٹ بشخلو کا تپن تے لینے یقیناً اوفتے ہم انتظاری ان کے را وقت نہ پنگ پرے نے زیا جان سنجرانی دا وقت نہ مجلسی بننگ ٹی زیا جان پارے کہ آرون کنے اندا خص شات تخک تنا کلا بو میسج ات ٹی کہ ہر وقت ای اگا وقت اس آرون نہ کلا بس یا میسجز یا ٹیلی فون کالز بف تو یرا مرے وا کہ آرون رنگ مسونی کینو او نہ میسج بفک آرون سو بیگ شام یعنی ار وقت کنکن کلب رہی کیک او او پارے کے اسباز بلو آسراتی اسی دا اینو پگا ای تو گپ نظریہ سے کس اسی تو والا والا کے سے میسیج نا ردہ ٹھیک رہی آلا والا کمرے رہے او باز ارزان تمک دا کسر وقتا نگنی پندہ ٹھی نو سو سم تو واہم بلو وقت اس لگا کنی اگر سفر کرو سو سنو سو سم تو امو اسی ایت سے نا دننگ کن چٹی اس مرو سو تو وہم وقت اسر متوقع دا سے کلاواک میسیج آ کرے دم دستی سر مارے رہے دا حسراتی تے خانیسا اس طرح آلاو آلاک بازا بندگا تو مارے رہے اور یقیناً دا دورانا بندگا تھی کہ دا سے خوش نصیبی سی باز منتوار نا زیا جان سنجرانی کیڈی بلوچ دا وقت نا مجلسی بننگی ٹھیک کیڈی پارے کے مجلس نما باز جوانے اور باز گچے نے آو کیڈی بلوچ دا ہم پاری کہ او دی کرے خلیل مینگل کرے باز میسیجات تینا یاد تخیقہ اور اندن سرفرازم میسیجات تی او دی یاد تخیقہ اور یقیناً دار تو مبندگا تا پائے ای منتوار اٹھ کے دافتا میسیجا کلا واک برے رہے مگر ای داخس میسیجات تی پر ہیں اور وقت اس کو رفی واتا تو اندہ ارتو ماتا برے رہے اے ان ٹیل فونم کے رہے کنے اکثر و بیشتر کنے یاد تخیرے آلہ وال کے رہے منتوار کی ڈی بلوچنا پارین اس کسی جوانو شہر اس نے بینے وہ تینا پسندا تو اسی جوانو شہر اس ضرور بینے فینے نمی دا وقت نا مجلس اٹ بش خلنگ چیے محمد مراد محمد اسنی اور تو نوار احمد اللہ محمد اسنی شمس اللہ محمد اسنی آز کرے رندن محمد اکرم جان مفتی تو نوار ابیب اللہ خلجی مختار سر پر رہ او اعجاز سر پر رہ آس کم نا مجلس بنیں گے ٹھیو
او پرر کې مجلس نه باز جوانی او باز گچی نه نه خوشی مری کا کرا وخت نن نه توارې بنینه او منتوار خواجه دنما کول میرا کو راډیک انسان اک اسی لړ کې میر تخیر اوړي او تا کری انده میراک مونا بریره او یقینا دنما میرا کو کې نه مونا بسنو او بیت خوشی مریک نه کې نوم بنری حالانکه دامو وخت دامو دوروباری کې وخت را بندښتو باز کمی مریک وام نمایمتی کې نوم نه تواری بنری باز باز منتوار نه محمد مراد او احمد الله او څنګه تاک استاد نبول جان دا وخت نه مجلس بنګټي او پای کې مو د کری عاصم براوی انتنا مجلس ته دی کولاوات دی یاد تخیک او پرنی کې نو مجلس باز جوانې منتوار خواجه مجلس پسند کننګ نا اسی جوانو شیرس بنفنه نه استاد نبول پرنی تو اسی جوانو شیرس ضرور ضرور بنفنه نه مجلس سر بس خلنګ نا لک لک تو رواک غلام جیلانی شاوانی دا وقتا نا مجلس سے بننگ اٹھئے اور یقیناً اونا میراک ننکن بے کچھو غلام جیلانی شاوانی دا پارے کہ کنا بازا سنگتا کنیا کلاو رے کے رے اور یقیناً اوفتا گی پین تیلیف تو داغم پانز دے سنگتو کنا را کے کنیا تینا میرانا کلاو آتے رے کے رے اور اردے رے کے رے او اندو نیم کلاو رے کے اوفتا نے مغا تو دا اسے سلسلے اسے ننا بر جائے تو منتوار خواجہ غلام جیلانی شاوانی ننا مجلسات بننگا و مجلسات پسند کننگا پرن اس کے عرجی اسے جوانو شہرس بنفننے تو اسے جوانو شہرس ضرور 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 بنفی بنے گل دسته دا وقتا نا مجلسی بیننگا ٹھئی او پائک کے مجلس باز جوانے تو منتوار گل دسته نا مجلسی بیننگنا او پارینوس کے او دے آرا بندگ کے تینا میرنا کلاواتی ریاد تخیک او ما گولی باز باز منتوار نا بروری روڈان شہید دل سوز دا وقت نا مجلس بننگ اٹھی او پارے ہی کہ او دے رابندہ ورکنگ کلب رہی کہ او دے استاد یوسف نسیم استاد یوسف نسیم اور تو آلا والم کی کہ اور ورکنگ کلب ہم رہی کہ او اندون تان کے اونا کلب بتنی ہم او بے چینی بے قراری ارے رکھ استاد کی انتے کلب بتنی اور یقینا اونا کلب واک برے رہے او اندون پارے کے دا وقت مجلس کنتو نوار بننگ اٹھی اور رحیم زیب نعیم ارمانی تارک زیب او فخر شہزاد اس باز باز منتوار نما مجلس سٹے بشخلنگ او مجلس سے زیبدار کننگ نا سید دل سوز اندونی سلام پارنوس بابا کملے تو نا میرنا سلام اکثر مسو سبا بلوچ اسور ولدان مجلس سر بش خلق سبا بلوچ پارے خوش نصیب یمو کلٹی تولو کا گودی ارانا فرمائش پورو مس تو سبا بلوچ دائی تف انشاءاللہ کوشش نہ کینے کہ ارسٹ نہ اس خواہی تھی پور آف کے نیک اور پارے نے اس کے دا وقت اسے نصیب نہ شہرس اور دا دینی پنا کننگ خواس ہے چونکہ اس نہ زہرینا اندون کلی بنو کا تھا اندون نے سلام رہی کرے نس سہرش شمائل یاسمین گل اور مریم ادا والاڑکن تو باز باز منتوار نہ گودی سبا بلوچ مجلس زیبدار کننگ اور مجلس دوارا بشخلنگ نہ جی اون نبنو کا کہ اگر نم تو موبائل لرے تو تینا موبائل نہ کلب لکھو کا جاگا بابو اشتشت لکھا بو اسپیس سے تبو تینا پینی تینا کلب لکھا بریکا بو ششا شیرٹی رٹا اور ان کی ششا شیرٹی رٹا دیر ننکن داوختا کلب ریکا رینی نواب زادہ محمد ذکریہ شاوانی داوختا ننا کرے مجلس بش خلنگا ٹھیے نواب زادہ محمد ذکریہ شاوانی عاجزی بلوچ مستنگ والا نا مجلس پسند کرے نس نی باز باز منتوار نہ او سلام پارے نس کنے تو نا میرا نا سلام اکثر مسو امید اندا کے ون نواب زادہ محمد ذکریہ شاوانی عاجزی مستیم نی کرے مجلس ساتھی بش خلوس ایوٹ کلی جیو آن سمد بنگل زئی سمد جان انتا لوالینا جوان دراخ جوڑس
آرجی بھائی انتالا والے نا یہ تو جوانو شکر اللہ پاک نا ماشاء اللہ نا پروگرام باز جوان جاری او بر جائے اختر چلنا لنا شیرس بنفیس اور دادی پینا کننگ خواہ ممستینا کلو بطنی تو باز باز منتوار نا سمت جان بنگلزئی مجلس زیبدار کننگ اور مجلس ربش خلنگ نا اختر چلنا بس بیک گراؤنڈ رٹ خو کی یقیناً بنی سائننگ ٹورے تھے اختر چنال نا زیوائیں گا تمہاری ایوٹ سالے اسیر سریاب روڈان سالے اسیر انتالا والے نا ٹائٹوس آرجینا پروگرام باز جوانے کنے کرے شبانہ جان امیش یاد کی کک او استاد لال جان نا شیرس بنف ننی او دادی پینا کننگ خواب ناصر احمد نا نثار احمد نام باز باز میں نتوار خواجہ مجلس ڈبش خلنگ نا سالے اسیر خوشی مس نہ کنی نانا مجلس زیبدار کرے سو دام خوشی مس کے را بندہ کنی یاد تخیر اور رات کنی پارینس ان شاء اللہ سے جوانو شیرس بنفین تھا لال جان عزیز نا تو مننگ کا پک انتے کی وام کوشش کی نے باز باز میں نتوار سلام آرجے وعلیکم السلام ایوٹ ارشاد کرد رند آبادان ارشاد جان انتالا والینا چیٹوس او کنتو نے مراد علی سجاول اچھا مراد علی او سجاولا کلو کرین اٹھ کے نم بابو کوئٹا گا والی او بننگ افس نم اوف کے پابو کیو برے رکھ عالم مسرور نا گاناس بنب بو دادی پینا کننگ خواہ پرویز کرد علی کرد نبل کرد سنجر خان کرد او مراد علی او سجاولا بس نا کلو اوفت اس کا سرمس یقیناً اگر وہ مجلس بننگ اٹھی ہو تو دائی تا تھن بنور کہ نی اوفت کن خان کا سرا او روکس ضرور تینے سر کرو رکھ باز باز منت وارنا ننا علوم ارشاد کرد مجلس زیب دار کرنگا گل لیڈی نا کنڈان منتوار نا گل لیڈی نا منتوار کیسور ولدان مجلس سٹھی بش خلکوس اور مجلس زیبدار کریس کنافین فضل رحمانی فضل رحمان پائے کے شیرس کنے نازیانہ بنفق اور ابیب نجیب آجرا بی بی نا پنا کنے خواوت ہے او منتوار نا منتوار باز باز خوشی مسننی کناپن نسرین بلوچی او نی پانی گٹھے اس کے نما مجلس باز جوانے او ندیر آلاوال کی کک ذوالفقار علی نی امیش آلاوال کی کک منتوار ذوالفقار علی نا کہ نہیں عہدے الاوال کیسے اندن یاسمین نوشین یاسر او تین المکن سلام مونتی سنستنا سلام اکثر مسورک مچا بلوچ راج کن سلام تھی سنو سور شیر سوفتا پینا کن خواہش سنو تسی جوان شیر سوفتا پینا کہ نہ لکھ تو رواق نا نسرین بلوچ آنے بنو کاک بابو کے کامران ساگر نہ توارک شہرس بنین ای پٹی وراڑے دل بری یقیناً پٹو پول نہ دا سلسلہ بر جائے اگر نم تو موبائل ارے تو تینا موبائل نہ کلب لکھو کا جگہ امبو اشتش لکھب اسپیس سے تبو تینا پینے تینا کلب لکھب اور ایکب شش شش رٹی رٹا بیمبو کامران ساگر نہ زیبائیں گا توارک دا شہری